وسهلا بأهلنا وأحبتنا الغوالي. عدنا لكم بعد فراق الموسم الثاني، نطل عليكم بالموسم الثالث بحلقة مميزة من برنامج العائلة العراقية والعربية، برنامج صوت الريف. كل الهلا بيكم متابعينا مشاهدينا الغوالي. برنامج صوت الريف الذي يسلط الأضواء عن عراقة وأصالة الأغنية العراقية الريفية والأغنية البدوية والأغنية التراثية. اليوم حلقة مميزة أكيد مع كبار الفن الريفي، الأستاذ الكبير علي جابر والأستاذ الكبير الحبيب جميل العراقي، أكيد الفرقة الموسيقية خليفة فالح حسن، الأستاذ علي قمر الغالي، المايسترو الكبير الأستاذ عبد الله كامل كشاش، كادرنا الغوالي إخراج الأستاذ مالك خضير وكادر مالك خضير. خليكم متواصلين ويانا. المال داعي يعيش بالدنيا غريب، المال داعي يعيش بالدنيا غريب، وبالقرنفل يمشي جناز السبوس، المقبرة وماي الورد عشرة نزيزي يروب وجوه الكلت بيها الشموس. حصة التنور بالموقد رماد، حصة التنور بالموقد رماد، أو يجي النايم للظهر حصة الخموس. اللي ما قدر لي بوجهي خلي يحكي بقفاي، اللي ما قدر لي بوجهي خلي يحكي بقفاي، البايرة تحط قورها وقور العروس، البايرة تحط قورها وقور العروس. أنا وأنتم وأحد الأصوات الراقية، أكيد ضيفي لأول مرة حصرا لبرنامج صوت الريف، الفنان جميل العراقي. أنا أشكرك أستاذ زايد الملك الغالي تاج الراس، وأشكر شركة دار الفن الإعلام تاج الراس، وأنا أتشرف اليوم بنصكم بدول قلبك. يا ويلي يا ويلي يا ويلي يا ويلي يا ويلي، راويني قلبك كم بشر بي قاعد، محترقة روحي وانت دمك بارد، راويني كم بشر بي قاعد، محترقة روحي وانت دمك بارد، ولك صح العشق مو ذله ولا ثوب حتى تبدله، بس انا قلبي مثل قلب الوالد. بس اني بس انا قلبي مثل قلب الوالد، يقول بس اعرف الحمة تجي من الرجليان، ما كسر قلب الا اهتمام الزايد، ولك شال عيناي. شالعينه شالعينه ليش اللي نحبهم، ليش اللي نحبهم شالعينه ومن ورا الحلوين قلبي شالعينه شال عينه رد يشيل عينه وشال، وشال عينه بنظرة واحدة ترجيف حتى ديا لك على مال ما على مال ما على مال من اخ اخ على مال من راح عن عيوني. هدى يا بنت الناس رضي من تمري، انا غريبي بهالبلد ما انت لهالجوي. هدى يا بنت الناس رضي من تمري، انا غريبي بهالبلد ما انت لهالجوي. ابويا ايش قد خايف عليها، ابويا وهايم قلبي بيها. ما بيها هي.